ننگرپارڪر ۾ ناياب نسل جي جهنگلي جيو جو غير قانوني شڪار جاري آهي. ڳوٺ ڏاٻڙو ويجهو شڪاري ناياب نسل جي جهنگلي جيو جو شڪار ڪري فرار ٿي ويا. ڳوٺاڻن جو چوڻ آهي ته شڪارين جهنگ ۾ گهڙي شڪار ڪيو، واقعي واري هنڌ تي رت ۽ شڪارين جا پيرا موجود آهن، وڌيڪ تصديق جهنگلي جيوت کاتي جا عملدار ڪندا. هنن چيو ته شڪارين ناياب نسل جو سهو ۽ يا هرڻ جو شڪار ڪيو آهي. اهم خبر هي ناظرين اوهان سان شيئر ڪيون پيا ته ننگر پارڪر ۾ ناياب نسل جي جهنگلي جيوت جو غير قانوني شڪار جاري آهي. ننگر پارڪر ۾ ناياب نسل جي جهنگلي جيوت جو غير قانوني شڪار جاري آهي. ڳوٺ ڏاٻڙو ويجهو شڪاري ناياب نسل جي جهنگلي جيوت جو شڪار ڪري رهيا آهن.